The camel way waxay bulshooyinka Soomaaliyeed ee jecel caanaha geela iyo kuwa kaleba u keentay caano geel boor ka sameysan oo dhadhankoodu macaan yahay arab iyo cajibna ay mahdiyeen caano kaliya ma aha the camel way waxay sidoo kale dadka u sameeyeen ruuxa geela oo diyaarsan oo caafimaad u ah cudurro badan oo ay ka mid yihiin dhiigkarka kolesteroolka maskax xanuunka macaanka iyo wixii la midka ah ku darso ruuxan diyaarsan waxa uu daawo u yahay ama u wanaagsan yahay caruurta autismka qabta The Camel Way waxay sidoo kale website-keeda idinkugu diyaarisay oo dunida meel kasto aad joogtaan aad ka dalban kartaan kareenka wajiga, saliida madaxa, saabuunta qubeyska iyo seramiyada wajiga oo dhamaantood ka wada sameysan ruuxa iyo caanaha geela. The Camel Way wixii faahfaahintaas dheeraad waxaad kala xiriiri kartaa ciwaanada iyo telefoonada shaashada kaaga muuqda. fursad dahab iyo ay adag tahay inay markala ku soo marto ay bixineysa shirkadda xawaaladda Ramad Bay oo kobac xoogan sameeyneysa Ramad Bay waxa ay qabaneysa araajida wakiilada faaha caalamka kuwaas oo heli doona commission ka badan 100% inta suuq xawaaladda uu yahay 42 gobol oo Mareykanka ay xarumo ku leedahay 120 dal oo daafaha caalamka ay ka howlgasha waxa daqiiqado gudahood lagu soo diri karaa xawaaladda Ramad Bay EFC Saad Sahal Mbesa ee Premier Wallet shirkada Ramad Bay waa shirkad cusub oo ay gacanta ku hayaan maamulayaal khibrad sare u leh arrimaha xawaaladda. Soo saaro. Assalaamu alaykum. Wa alaykum assalaam. Soo dhow Nasir. أو تلمام تاعهم كسي ما حصل أو جنوا أي أي أو أم بنا أي متى دلت كم قال هذا أنا حاف لولو بنا كل كرني قال هذا قصته حاف ده أنا بدور أي قد بيسي أقصتي مقال هذا تشو أنا حكومة لني دلت كم قال هذا دوان سوق لاي كم بدك هسكلي ها waxaan tii buu xasan magaalada ku leenahay intan meedka haybsaday markaa si dhalka uu ka mid meed dhalka uu ku jirtay intan anaga uu ligeey deganin kuma jirin halkan laga dhacay oo broor fiican oo meel fiican ku yaala markaa hantida soo ceshtada dhisan doonta insha Allah uma malayn Nasir in aan tii buu soo ceshan karno waayo wixii gidan biiba jira ha hadaa arintu waxa ay idinay qorsoodi ahaato laakiin hadda waxaan filayaa in maalmaha soo socda ay magaalada ku faafi doonto sidee u faafis yani wadadka Nasir in hawshan tiim kooda wadnay tiim kooda kala daatay waana la isku wada dhacay iyadoo caloosha wax la isku hayna waa kala dhaqaaqay marka aad u muhiimnaysaa in hawshaas ay fashil muwayso aniga hal su'aal miga jawaab cid kastoo kala kala dhaqaaqo inanta in hawshu tirna ma fashilan may weli laakiin haddii san waxu socdaan way fashil masayaduna maalmaha soo socda ka baxdo warkaas dadkan kala dhaqaaqay inuu waxba isku mashquulin muhiimadeena ugu weyn waxa weeyaan inay gabadhaas si dhaqso ah hawsha soo dhameyso yani ma waxaad leedahay waxaan dhacay hawshina ma sameynayso hal mar bay sameynaysa oo markii hawshina ugu dheeraad laakiin haddii degdeg u dhameyno wax sameynayna ugu yaralmayso aniga Nasir marka waxaan dhicin waan isdhiibayba laakiin hadalkaagaasi rajuu ii gelinaya horta hal min weynad ogaataa wixii kaliyan anigu kugu xidhay muxuu ah inaan waraaqa helno bis hadaba haddaan waraaqa helno wax kastoo la ogaadiyo wax kastoo la maqla saameyn naguma yeelanaya haddii ay saa tahay waa inaan beri ama saadan hadal la hadlaa oon ku dhala hawsha naga soo gabgabay ku dheh mida kale inaan hawsha ku raagtay anuu waxaan islaa maalmo kooban bay ku dhameynaysa waa run way ku raagtay balse aanan kula dardaarmin inaanay degdegin ama aan la dareemin mid sameysiyeed waxaan warwar intaas ka dhaafto inantaa ku adkee waraaqaha inay biri ama saadanba soo qaato ama aan ugu tiraahdo waxba idin ma hayo waxma yaalaan waa taas rajada ku riyaateen qabnaa soo maaha haa innaga mar kasta waqtigu nagu dheeraado wanaag naguma jiro mar kastoo hawshu nagu daba dheeraato waan fashilmi karnaa waa dhan tahay Nasir anigaa sidooda ugu dhaqsaha badan war dhameystiran kugu keenaya insha Allah okay waa ku kaa aduun baan kaa war sugaya habeen wanaagsan hay habeen labada
إدغيس صابرين ورور كنين يجبن كام غلام بحنا وحنا دواتها قوش إني أنت إن ليك نشرته ما حكوا قبصامي هذا سيف فاسني يقور ملال وحول بو يقبصامين وحنا نقادي وحول بحافظ كرد عيسى دا يسعدان أنا هاوش يقول تراني وهاوش ورقة حكي كم رسالة معلمي هرقات بن جرجو جرهدي وحنا نمودي إن أنا وراقه جرجو أولي لكن هذا وحنا قادين وراقه جرجي يلا سيدك أوقاتي وحنا قادي مركي أنكل سوني ذا عبك أصبضي سفر صميسين بنا نويدي وحنا يشيك وراقي سوقو مهم سلبرتي يلا ما حد سوق هذا مرك هذا وحصاف والله قصة قاد كريمي هي صابرين لكن هذا وحبي ما هرسنا هبين أمل به هبين كذب كعنتهم كهيا وراقها وارفر حالة شيء سهلاً ملقيا باين إني تبكي قصتي هي برتن كجحا وصيد عن ربابة صابرين سبب تورك وين كوش يا جنا ووح عنده القادم وإني تبكي كام مغضة يدو قوش إنت اللي جنو ترت أنا سبب أظن إني تبكي تاو ماشة مطالبة بس الدب هذا أنا كنا إني تبكي تمدي بيجو أركني زيد حوش هرينا قدامي بدك تعب حد عكرة حد عكرة صابرين محمد مولد هذا قعنتي إنك مجرين تانك كليك صوت جسم كنا هذي دنت ولا كارك ما اللي بدو ذو ذا الصعدة مسمى ذهان هذي دونا اللي بدو ذو ذا الصعدة بردان سؤال كويدي تقالك مولدي محمد كده حياة سويتي سمى دكتي ده ويكل شكيل مو حكلا ترى ما كارد أبغى مسمى كل شيء ليه لسه ما والله وايك أدب مو واحد أختي بشرته ها لا بد أن ننتقل خود هذا كسبب هذا يعني سكر هستا. يقدر هذا بده كفتن كهذا هذا ده حكلوك تعيش شيء هذا كل نقدر عيارت. أنا قبلنا إنك شو قابع قادة عارنا تحسه سبادة دقو تريمين. ما أمين سنا أنا نيو حاس شران. هذا بعدين قم داعي قار لا بد أن يوحنا ذي جهان سكوم يدعين محمد شو كاي لشان شري مركونين كنا رش هذا كسبيرنا وكاه ناس. وين ده أصلا ما صنقني محمد هذا يوح شران مو حيش. هاي كورال كابي ساحبي هنا لصعو صوت زوكا قد عشرة أنا قم أمي سني محمد بنجس إني عشران لكن مولدو يلا حلا ركاس محرر بكوش هكتاي ها هو اللي بدور شر وأنا كديدة هذا بانو ناقتو حاصل من الرفع أنت باني محمد نو كش على سقو مك هنا ناسي أنا قم أمي سني تا ما أمي سني هاورني وأنا استافني يا ردي يمكن واحد لدبي ماشي نقص وكذا هذا ما حكلون كل شيء قريبي سياد شقو هلا شقو ها حكوك هلا ولا إنه قرابة إنه ياسر هذا بقصه هلا وحلقة يا بقى إم برسو بحلقة هي ياسر يديك سابرين وش شيء سياد هتيجين كل شقة ذا ما هالشقوة ضمن لوردي جيو إنسان أنا جو إيمان أفه فهني ضمن كلوردي جيو هتيجين كل سياد شقة ذا تبي نوعي هذا إم كوين دهنة أنا أنا جورج يدوم كم أنا ورقة فافاسن يدين شيء جيء سياد أرنتها إيجا جرسي أنا كاني مكان واحد دم بقى ما فقاني أبي كاويتي هات كل شيء مرخى وين بحنا ما كل ماشي قبضنا ما قرنا ويسكع عادي بملأ هذا ما كويتي واحد حاله سمي سمحت كودي محن سمي محن أبوه وشاكت إن مولودي رجع تشاله سيقانان ما بين بانو شاكي مين إني سيقونا دو قندها كسارك ومين إنكو يشين إنا أبو لو شاكين وان كاقرنا والوقف كيف فكرت كريمانا عادي قاهين هذا عمر كان حالو بانو أركين لقا قريو هذا ندي حالو بانو أركين لو شاكو وبين تاسبو
مركاد مسد وحوق شكت تقرويدي ما حد يقهر عيبان سابو أذوكم بع عيب سوارك سعدة أنا أقول له هذا نحقل ده سمين مباع من سنبة مدة كلو حقل سوق هذه مرة بين أنكوش شابو ما سوقت سوق ما ضر السنة سويت مولد كهجتي سويت كهجتي ما سوق هذه صومي يجتي قف كلو كهراعي وحنا سوق هذه نقف كل حدا لي واي قف كاس وقف دولي بس في عنو قرن اسمه هدي أنا كوش هجنا وحلاقي يا بنت رميسون ويدبا إيشك صابرين مولدي صابرين حرير باك الحياة هضن ما كارب واحد شيء قصة هذا ما بين ما كوش هجيا ويجرب ها هو قرعي متكين أصلي ما حلا هنا سلة شو قهضن ما حد كات ليسا صرت هني وبنان تحلا مكسر حلا قه هنا سي يوحكل كشي كينسا أما بنان حتى تحلا ما بورها سارناتو ماشي تحلا بعد يقوم بعد جاي يعني هذيك واحدة بكو ما يسميا رجع ستي صرت هنا وقعدان يهتيكلا أنا ساسك ما دهين إيه وحنا كوري هدي قدر نقول هدي هدي هنتي نوردن لعبة قف كتم بيو سبب تايوا هذيك وين تاسو قتها هاي هضن وأتكم عطستين قرارات كي جدا بيدي دي حسوس إيه ولا السيد في عنتك وفي عنا الحمد لله ملاصة في رياضة عشان بساحتي ما إيه ولا وان كسو قاري وان عش السيد وتسورك تيدي ها وان سوري يمين قرش سنة إنا سوري ولكن أهلي ما وين بكسورة؟ ما حد كسورة كتير. هضن بنتي. هضن. ها. أصوات يعني جيش شكلنا ميكل تيسي. من أجل سكوب جيم بين هضن تيسي. وأنا كأقرا نسيت ما ندون إنا ده قاتي دنا هضن تري. لكن يمكن واحد مسوي بينونا كأقرا نكلم. إيش شكل صوت محاية؟ خرس مرك ولا هضن كنون كده وحية هادي رجل. أنا نيجي بسنا بنتي. أنا نيز ونكسن وكيم. هي. وحي شكت وحي على بدن كل هذا كوي من نوتة كوش شكت أنت لكن وحي إيه كسفرت بريت ولا ناس قتين. سبب. وحي ترى شقد السيارة اللي جوي على ما هش قدها وأوا شرقال يا نو تقدر أنت أنا منه. شرقالة. سيدي شرقالة هاي مركا. أنت وحك بدن إيه مشي كي أنا جاوي مني ترى وشي كي. كورمي منا سامركا. ما كرهنا والله سوق تخسي عبد الله كوغ مطنط اسكع عشا سياد وحكا استابح لي قوذي ايمان دانا هلو سيد ايه ورن سيتهاي وان في عنا ياسر اذوق ما في عنتهاي وفي عنا الحمد لله ساك الديار موت هاي شغدي مايا نيو ديار مي محاد عاي نيو هول يربا يقو سوكر داي لابيع شك دي بان شغدا ديار مقنايا ناكا لابيع شك دي بيقو ديك محاد عاي سيد مين ام بلا مين مايا وين بلا ناي ارين يارو ديد دقا يقو صباح دولا أرنت هربان خسر لما أنا يا توصل مركز الشقق عليه. هؤلاء هيجن بنا دي بدي ينكرين. ماي وهؤلاء ضعف السين عندك دكتور ساقب توبهن. هذا اللي بعشي مسوي كرتيد. أنا قوم كسوي كرا لا بعشي سياد. لكن الشقق دك سوي ميسو. قف قال أبوك بحين كرا باسكا. أوكي حتى ساعات هاي. أنا قوم كسور علي أنت أنا ودي بسكون هذا. هديات الشقق ده كم عارن تيجي شيء قال وعادي.
هداني خوها بونين وشغل كهرب تنا إيشك وانو باهاني هول يرو علس بايكو سكر ده هولش عشان سكر دمينا يا هول عن وحكالة قبل كرمت هاي ماي وأرم فاملي يعني جي كارا أوكي وقت جاني إيشك انتي إلك بنك سجاد كسر ده بسنس هولش هذا وكبنا والله بعشرة إن كيرا تهال مال نقطنا والله غيابه وحن كوح ساتمي كريش شخصيا مال المسلبة أوكي لا بعشي يسوق واسي وعن هدي أي كسر هاري سنة وكوش الشيء ولا هاي مال وناكسين شت أنا توفي أنا سكورة. وفي عينها بتموت شو جابت هو؟ هاو شو صوصة. ما حد قال له سياسر. زي كل عكرة سارين تاسي. ما أنت ذلك إني قلت تكتب حتى البريبا قصده ما يستريح. يمكن أنا لا بعشق كوكو مرسا. ما حا غلط. أبتي أبوه ربينا دخ دخ صوصة ما هي. لكن ويش هو تقلوي؟ حقيقي ما هو حقيقي. ما حا مركا كقضاء حقيقي. ساك السن أسبوعين يراعوا. يقول هاول يرك لا يوصل كرده يسوق لبع شو؟ لبع شو؟ ها. يا سر الرجيسو. هدا عارين تنا كوكو على استيك كوكو عضيتي. وعادي دي ملا. قف كلاو عارين تنا كسب بحكره ينود ري أي شيء. ما يبتي يقول ما أتكا. هدا يقول أتى بالهرم كل شيء له. على سكاي بس هو كرده لبع عشان يسوقنه. كورن هدا لبع شو كسر دمين كروي. ريك هذا بدرت. هدا يتحسد هذا. هوش يبون توجيني. يقف يجي هبون وراي دمرك. واسيو ناس. لا بد عشون بروح وقت يا ضعيف ستة. لا بد عشان تدك شو دم المهيد. قف قاعد هبون من مركان وري بتون. ويا مركز طو هوش ويا عاد تشيد كشو. أم باي تشيد هنتو. ومركز ده فشل كل وقت. لكن أبتي ما أحس بخوص بيري. سيدن أوردن أقوم دوري تشيرنا هو شمال مي هاري. وحن في لا يادوك ما وجدي. حتى أهلين تاسة فشلنا. إنك يا واحد منا. وسيدنا واحد من هناو. الله يا بنتي يا رنتا. ها طبعا. سيد هذا الله يا بنتي. أيانا نو الله يا أبي مرك وخالدي شاك. ما حفلة ينا ما يهاي. أبتي بلوجي بهاي إنه ينوش شاك إني أردت ساس ولا أخطر بنتي. بلوجي هذا ده قال ناي. ما تكشين رنتا ميا. ما يدري كان إمك قليه ميت كبر من قلها. أتنسى أوجاي. إمك وادي جاو قاعدين. ممكن ما تدال بالانجلي. أبتي أنا وسيد ساكن كده اللي وكشكيبة. هذا وش كده؟
وحان كشكي سو نك لما كرا شقد هو بحنا وقولنا فرح سنة يسو ساكو باجي سو الله هين بقى وح شقد هو ميوسن باجرا لقى يا بني كاسون دنكي وح كتر مي لقى مي يا بني دنكي وح كتر هل كيك لو حكي سوى عن كرا؟ هوش دم معنا جي أذي خالد مباوجي. ميا هو بتعبتي. يعني أنا مرة نبنكي نحكي عن. طبعا نحبك ما هو عنك. ويا بلا يا أدمان هوش وقلا ترتان. إنه قوي ريجنا. إنه يديني وحقه وحنك بحينه. أوكي. سعدة حاجة سارة سارة انت هابا مش انت تكرنيز حاجة وصيك وي مادا ياسر بايلة جوغا هاي يا أبا ما ديكم بقى محال هذا النووي يروي هذا ما تشوكتا أبا ما تشوكتا ها صوص هذا صفا ايوه رولا لونكم حيس ايوه رما سيتي